أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. آگے آئے نور لے کے ظلمتانوں مٹانے والا، آگے آئے نور لے کے ظلمتانوں مٹانے والا، شان دسنی جس نے رب دی آ گیا ہے او شان والا. اے حلیمہ غم نہ کر تو ہو گئے تو تاجور، اے حلیمہ غم نہ کر تو، اے حلیمہ غم نہ کر تو ہو گئے تو تاجور، تیرے گھر وچ آ گیا اے، تیرے گھر وچ آ گیا اے، تیرے دکھڑے مٹان والا. آمد مصطفیٰ مرحبا مرحبا، آمد مصطفیٰ مرحبا مرحبا.